كما يتمسيوز خبركم تخطاتلتين لومي سوني 27 جنبا ساعة شاعة مشت استدهلوه هاقراون زيناتات حيزنا لكم قريبنا لنا كتكاتاتولنا بخبر زعدم بيترس منقص سارس زينا مرحتها هاقراتن منقصتاتن بمخنيات صنبلنا صنت السدو نايوحانا ملوختي يغطلالو كاب وطا زمطو زيغاتات صنبل مبل 33 عامت ناصنت مس ابالات حيلتات مكلخال لابعيلهم صنبل ناصنت اب هاغرا سكاندينافيا اوستريا روسيان تشاينان بلعل معرق تبعيلو سرايت اسرائيل اب رافح بزكايدو دبدب استات 4 برغس فلسطينيين تقتلهم تشاينا دو كوريان جابانن عب ممعبال كتباون تاون زمدنا زتكورس معد كتيمان يوروبا وحبرت ناي هلا وسقات اقاتيمو كم زلو بريزيدنت فرنسا عتنكيقون مرحت اوغندا فيليبينسن جورجيان كومون ودب هاغرات افريكا كاريبيان باسفيكن بمغنيات صنبل مبل 33 عامت ناصنت ناب حزبن منغستن ايرترا نا يوهانا ملخت سريدوم بريزيدنت ريبابليك اوغندا يوري كاغوتا موسيفيني بريزيدنت فيليبينز فرديناند ماركوسن بريزيدنت جورجيا سالومي زورابي تشيفيلين كومون وانا صحفي ودب هاغرات افريكا كاريبيان باسفيكن جورجوس رابل بينتو اب ملختم ني بريزيدنت إسياس ملوت عنان عاوتن إيرتران هزبان دما سلامن لمعاتن تمنيهم اتو مرحتي بسم منقستاتو من هزبتاتو من كومون بسموم ابسردو ملختي كلتاو زمدناتات نممعال نزلوهم دليتن دلونتن الرقاقيتم بريزيدنت ريبابليك اوغندا يوري كاغوتا موسيفيني بتوسخي إيرتران اوغندان نحابراو رابحاتات زسمر كلتاو متحقات نمدفاع يسرح كم زلوها بمتكاس اب مصاي نزغلغل توسخي عدلات كم زفتر صنع امنتو غليصو كاب منفس صنبل ناصنت كيوصانا كاب وصا زمصو زيغاتات صنبل مبل 33 عامت ناصنت اب ممحدار كبابي بادم مس زركوا ابالات حيلتات مكلخال بلعل معرق عبيلوما وكيل إيرينا قداو تولد بملكع تصاب نزل اخو تحستو الالتهاب مريم كتقربيا كنيات ناصنت اب هاغروم نمحلاف كاب سفلالاي هاغرات اوروبا زموطو زيغاتات صنبل مبل 33 عامت ناصنت ايرترا مستم ام محدار كبابي بادمن زوا شامبوكو زركو ابالات حيلتات مكلخال از معرب ابعيلوم نخبري عدماتا جايز برسلام بعسران شدشون جنبوت أبستو دبسنا سرعات وتم زيجاتات أبت كبابي بزركبة أهروتات بستقبلوا لهم معروق قبابلات تعجبهم ويانا أبشعن شعات 209 شمون تم بزفت أمونايك أتأمت قاعد تستسوي شمون تحاربنيا تزود غلبوتا بمبصح صغر سماتا دحر مكيات نوعلنا تم جوغانون شعزنا بركونتات زملكات مبرهي توهيبهم بجحر زين كبرت بلا صنت أبستو دبا أزز تأزم معرب أما حدارنو زوا شامبكو أتو كحسي أسرات هزمين سراوت نستساتفوت صنبل كونولين حمد سليمان كاوت أزموتو زيغات أزوسودو وتوقسو مرايا نايتن سراوتن زلون كبر كم زخولا بمتكاس مستم أبت كباب زركو أولات حيلتات مكل خال مسقانا أغريبو أزاز إذن معرب برقريل جنرال إيا في السهاية حليواي بوغنو أوت أز أموتو إرتراوان رابع جنبار بمفتار زكايد وزلو قاسي مستأوشتي بحزب منقستن سراويتن زكايد زلو تدميرو نخلو مستقال موديتات أم برعان زتصاوتو زلو تراك قليل كم زيكونا بمتكاس مسحيلتات مكل خال موعالن سفرا جوغان مبتحن فنانزا سنغن دمك أزوسغن كم زخونا قليتو تسادفنا يتعد الدماء أب كنيات ناصنت أبتم أنتو لولاونت حيال مربراب استخايدلون جوغان زورقلون لولاو مرت إيرترا مبصحن مسموعتات أولات حيلتات مكل خال إيرترا موعلن درو حقوس كم زفتر الله بمقلات نهزب المنقستن يوهانا يلوم بتماسالي صنبل مبل 33 عامت ناصنت وحسن السلام بمخاطب زبل تيما اب هاغرات سكاندينافيا اوستريا روسيان تشاينان بلعل معرك تبعيلو
ካብቲ ቦታ ዝበፅሐና ዜናዊ ጸብጻብ ኣሎ ዳናይት ገብሪ ህይወት ከተቕርበያ حنانوسنا لفكرنا صح حنانوسنا لحريانا صح حنانوسنا أبارينا قدم صحينا فقرت بالشراتنا وكير سدت حلفت أصنعينا بلين تسنت بعشران شدشان جنبوت أب كتما ستوكهولم شودن أبز تخايدة بركز زبالو زيكاتا سساتفو هقراو بعال حلافي هزباون كوماون قدات أتو محمد علي محمد سعيد أبز اسمعو قال هزب إرترا نخلو أنصارو زتا ألمتت أبقوتات بنقحات مكيتو أب تسفو نايل معات اوان كم زركب بمتقاس نبرت هقرات سكاندينيفيا حدنتهم أدل ديلوم أب محيال مسفحن محبر كوماتهم أتو كيرون كسرحو أزخاخيروم أبومبر أو هادي شماغل بعالات أتو ألم تخلقرقش بوغانو بمخنيات مبل سلسان عمتنا تنت هزبن منقستن إيرترا يوهانا دحر مبال إذا حدش مدرخ لعل نقحاتن دلدل حادنتن سلزحاتت زيقاتات بسارو عم بمتعرراي أبركتوهم كعززو تلابيو أب مود أتا دما أب كلتشحن 24 نايكال أي درجات مرتم بعوض زازمو 250 تمهارو بحفشا بلعل معرق نزازمو 10 تمهارو دما بفلاي انقو حقو سوكم يلوم اتم مدب ببهلاون سنت بباون مدلاوات معرقو نيرو صنبل مبل 33 معالتنا تنت إيرترا أب لعلي سوسان شودشن كتماتا شودن نوروي دنمارك فنلاند بلعل هاجراوي وني كم اتبعله اتزبط حن حبريتا بتوسخي أفليتوم إذا كم زيلون كله تتعواتي كلب نيوكاستل يونايتد إيرتراوي شودناوي ألكسندر إساق كاب أستراليا بمخنيات زخرينات إنت إيرترا نا يوهانا مل اقتصاديدو يوهانا نخلتكم أبوشتن وطأن زلخم دكيرنا انقوع نبزين نمبل 33 عمته نتعنتنا أبقعنا إذا كان زيلون كله محبركم إيرتراوان أفينيا أستريا بعسان حاموشن جنبوت أبز ودوبا زيغاتاتن عدوماتن زترخبلو دموت انبل أبومبر محبركم أتعوباي أبادي ناتنت بخبر واغا زترخبتن زتعقبتن مخانا بمتقاس هنسأتاون واغا سلزحاتت زيغاتات ترومن أبركتومن كعززو أزخاخيروم حلافيت أنفرها مادئة أب أستريا ويزارو لبنى عبد السلام بوغنا نترجم ناتنتن علة زخر ناتنت نمدمق زكايد نتفتاتن بمقلات كبرغا هاجر كان ناتنت كان سلزخونا زيقاتات نز كبرتات زي كعقبوون نابدوكم كسجاجرون تلابيام أب فدريشن روسيا دما بعسران حمشن جنبوت أب كتري إمباسي إيرترا أب زتخايدت سنبل أبالات إمباسن بمهدرة مرتي أب روسيا زركبو إيرتراوينن من إسيات بأكل بمانزان تساتيفهم أمباسادر إيرترا أب فدريشن روسيا أتو بيتروس تقاب زسمعو قال بمسواتي ألاف بلوت أتزمت أتنات وترو كن حلوان كن خنان سلزقبع كم زيغاتات انسكومو حلافنت رزين كم زخونه قليصو اتتصنبل تمهارو بزقربو وقت من تذكروتاتن زتسنيه نيرو أب هزباوت ريبابليك تشاينا ون زخر مبل 33 عمت ناتنت أب تماساسال علت أب كتما بيجينغ بلوعل معرك تتنبيلو أمباسادر إيرترا أب هزباوت ريبابليك تشاينا أتو تسقاي تسفاتين معقابن محبحابن هاجراوي كبرتات واحس هلاونا كم زخونه بأبنت أسنيو قليصو بمهدرة تمرتي أب تشاينا زركبو زيغاتات أب تتصنبل تساتيفوم نيروم حنانوسنا صح حنانوسنا لفكرنا صح حنانوسنا لحريانا صح حنانوسنا أبارينا قدم صحينا فقرت بالشراتنا وكير سدت حلفت أصنعينا بلين تسنت زبا سجنيتي عب مسالات قلعن موجاد حسيت المدتاتن ذات كراستمرو ب 17 جنبوت نلعلي 240 وكلت 18 من محدارات كوابي تواهيبون اتي بكوميتي مسالات قلعز تودب استمرو مخبار مسارتاو مسالات كمون موجاد مرعات تحت عدمه كشبو قوال نستيتن بهلاو فوسان ذات قلالي نيرون هتعنات كساب نعاقم أدامن هوانن زبقعو عدلاي نابيوتن كنكنن كمزد اليوم بقوندو دما ناي تمرتن تعنان مسالات نخرقبو كل أكال حبرتسب بنقحات كنتف كدزاقاقرو تموياويان نتمهارو دكا نسيو كاب ماد تمرتي زتعانا قفو تقبارات مكتا الجام كل زيقا مخوان قريتهم حلافيت بيت صحفة عيون محبرا ودحنتنا بتنو الزبا ويزرو قدسان تغلد بوغنا كلهم هتعنات مسالاتهم بقبو كخبر بمزخار بفلاي مسن كلنا زنبرو هتعنات زيادة أدهوك وهاو ما تحساسيبان أب موداتا محدار نو زبا سجنيتا أتو عبد القادر حاج علي نتا استمروا بجبر نموعال تساتفتي كتوجهو بمتحساب
ምክትታሎም ከዕዝዙ ጸዊዑ ተመሳሳሊ አስተምሮ አቀዲሙ ንመምህራንን መራሕቲ ጉጅለታትን ተዋሂቡ ምንባሩ ወኪል ኤሪና ሓቢሩ ጨንፈራ ሃገራዊ ማሕበር ጽሙማን ዞባ ደቡብ ብቋንቋ ምልክት ን6 ኣዋርሕ ዘሰልጠኖም መንእሰያት ብ23 ግንቦት ተመሪቖም ዓላማት ስልጠና ኣብ ትካላት ንጽሙማን ከጋጥም ጸንሐ ናይ ምርዳእ ጸገም ንምቅላል ከም ዝኾነ መምህር ቋንቋ ምልክት ኣብቲ ዞባ መምህር በረኸት ወልደ ገሊጹ ኣቦ ወንበር ሃገራዊ ማሕበር ጽሙማን ኤርትራ አቶ ወልደ ሚካኤል ስእለ ብወገኑ ንተመረቕቲ ዮሃና ድሕር ምባል ብሰንኪ ትሑት ርድኢት ወለዲ ብርክት ዝበሉ ጽሙማን ተረባሕቲ ጸጋታት ማሕበር ክኾኑ ከም ዘይከኣሉ ብምሕባር ጽሙማን ኣብ ማሕበር ተጠርኒፎም ተጠቀምቲ ዕድላት ትምህርትን ካልእ ሓገዛትን ንኽኾኑ ሕብረተሰብ ተርኡ ከዕዝዝ ተላብዩ ሓላፊ ጨንፈር ትምህርቲ ዞባ ደቡብ መምህር ህብትዝጊ ኪዳነ ድማ ንጽሙማን ምሕጋዝ ንኩሉ ኣካል ሕብረተሰብ ዝምልከት ከም ዝኾነ ብምጥቃስ ኣብ ትምህርቲ ንምትሕጋዞም ይስራሕ ከም ዘሎ ብሪሁ ኣመሓዳር ዞባ መንደፈራ አቶ ህዝቅኤል ውህበት ብወገኑ ጽሙማን ነፍሶም ንኽኽእሉ ምምሕዳር ዞባ መንደፈራ ኣብ ጎኒ ማሕበር ብምዃን ዓቕሙ ዘፍቅዶ ኣበርክቶ ከም ዝገብር ኣረጋጊጹ ንመሰሰኒ ማዕከን ሕድሪ ሰማዕታትን ንባይ ስድራ ስዋኣትን ልዕሊ $100,000 ኣሜሪካን ኣስታት 5,000 ዩሮን ገንዘባዊ ኣበርክቶ ተገይሩ ብመሰረት ካብ ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዝበፅሐና ሓበሬታ ኣብ እስራኤል ዝነብሩ ዜጋታት $82,752 ኣሜሪካ ንመሰሰኒ ማዕከን ሕድሪ ሰማዕታት $25,200 ኣሜሪካ ድማ ንመናበይ ስድራ ስዋኣት ወፍዮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብማሕበር ሪም ዝፍለጡ ኣብ ሆላንድ ካናዳ ኣሜሪካ እስራኤል ጀርመንን ኦስትሪያን ዝነብሩ ዜጋታት ስድራ ስዋኣት ንምንባይ $4,965 ዩሮ ኣበርኪቶም ኣለዉ ዝኸበርኩም ተኸታተልቲ ዝስዕብ ኣህጉራዊ ዜናታት ደብዳብ ኣስታት 4 በርጌስ ፊልስጦማውያን ከም ተቐትሉ ተጋዊሑ በቲ ኣብ ማዓስከር ተመዛበልቲ ዝተፈጸመ ደብዳብ ቆልዓ ሰበይቲ ዝርከቦም 65 ከም ዝቐሰሉ ዝጠቐሱ ሰመዝ ጥዕና ቃዛ ቁፅሪ ምዉታት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም እቲ ዝተደብደበ ከባቢታት ሰራዊት እስራኤል በርጌስ ክዕቀብሉ ውሑስ ምዃኑ ገሊጽዎ ዝነበረ ኮይኑ ማዓስከር ተመዛበልቲ ዝተደኮነሉ እዩ ሰራዊት እስራኤል ኣብ ዝሃቦ መግለጺ በቲ ናይ ነፈርቲ ደብዳብ ሓለቓ ስታፍ ሓማስ ዝርከቦም ብርክት ዝበሉ ዕጡቓት ከም ተቐትሉ ፍሊጡ እዚ ደብዳብ እዚ መላእ ከባቢታት ቃዛ በርጌስ ንኽዕቀብሉ ውሑስ ከም ዘይኮነ ዘመስክር ከም ዝኾነ እዮም ምስቲ ዞባ ቅርበት ዘለዎም ዝገልጹ ዘለዉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ተመሳሳሊ ዕለት ሓማስ ንከተማ ቴል ኣቪቭን ከባቢኣን ኢላማ ዝገበረ መጥቃዕትታት ሮኬት ከም ዘካየደ ተቓሊሑ ሰራዊት እስራኤል ኣብ ዝሃቦ መግለጺ ንሰለስተ ካብቲ ናብ ማእከላይ ሸነኽ እስራኤል ዝተተኮሰ 8 ሮኬታት ከም ዘበርዓኑ ሓቢሩ ሰራዊት እስራኤል ኣብዚ ወርሒ እዚ ኣብ ራፋሕ ብዘካየዶ ዘሎ ደብዳብ ንህይወቶም ዝሰጉዑ ልዕሊ 800,000 ፍልስጤማውያን ናብ ካልእ ከባቢ ክጉዕዙ ከም ተገደዱ ጸብጻባት ሕቡራት ሃገራት ይነጽሩ ዛጊት ብደብዳብ እስራኤል ናይ ዝተቐትሉ ፍልስጤማውያን ቁፅሪ ናብ 36,000 ክጽጋዕ እንከሎ ልዕሊ 80,600 ድማ ቆሲሎም ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ደቡብ ኮርያን ጃፓንን ኣብ ምምዕባል ቁጠባውን ጸጥታውን ዝምድና ዘተኮረ ስምምዓት ከቲመን እቲ ስምምዕ ፕሬዚደንት ደቡብ ኮርያ ዮን ሱክ ዩዌል ቀዳማይ ሚኒስተር ጃፓን ፎሚዮ ኪሺዳን ቀዳማይ ሚኒስተር ቻይና ሊ ኬሃያንግን ብ26 ግንቦት ኣብ ከተማ ሶል ደቡብ ኮርያ ኣብ ዘካየድዎ ስልሳዊ ርክብ ተበፂሑ ሰለስቴና ሃገራት ንግዳዊ ንጥፈታትን ከደንፈዓ ዞባውን ዓለማውን ጸጥታ ንምውሓስ ድማ ክተሓጋገዛ ምዃነን ኣብቲ ርክብ ገሊጸን ኣብቲ ኣጋጣሚ ቅልውላው ሓውሲ ደሴት ኮርያ ካብ ቀንዲ ኣጀንዳታት ምንባሩ ተፈሊጡ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ደቡብ ኮርያን ጃፓንን ስልሳዊ ርክብ ከካይዳ ውሽጢ 4 ዓመታት ንፈለማ ምዃኑ ጸብጻባት ይረዱ ኤውሮፓዊ ሕብረት ናይ ህላወ ስጋት ገጢሞ ከም ዘሎ ፕሬዚደንት ፈረንሳይ ኢማኑኤል ማክሮን አጠንቂቑ ፕሬዚደንት ማክሮን ብ26 ግንቦት ምስ ፕሬዚደንት ጀርመን ፍራንክ ቫልተር ሽቴይንማየር ኣብ ከተማ በርሊን ኣብ ዝገበረ ርክብ እቲ ሕብረት ብሰንኪ ውሽጣውን ግዳማውን ጸገማት ናይ ውድቀት ሓደጋ አንጸላሊዎ ከም ዘሎ ኣረዲዩ
ኣብቲ ሕብረት ተኸሲቱ ዘሎ ቁጠባውን ጸጥታውን ጸገማት ኣቐዲሙ ተራእዩ ከም ዘይፈልጥ ዝገለጸ ፕሬዚደንት ማክሮን ኣባል ሃገራት ሳዕቤናቱ ንምግታእ ውህደትን ከሕይል ኣጸዊዑ ኤውሮጳዊ ሕብረት ንዩክሬን ንምድጋፍ ኣንጻር ሩስያ ከካይዶ ዝጸንሐ ዘመተ ኣብ ቁጠባዊ መዳያት ከቢድ ሓስያ ከም ዘሰዓበሉ እዩ ዝጥቀስ እቲ ሕብረት ኣብ ልዕሊ ሩስያ ድሕሪ ዘጽደቆ እገዳታት ሩስያ ነቲ ስጉምቲ መልሰ ግብሪ ከም ዝሃበትሉ ከም ሳዕቤኑ እቲ ሕብረት ብፍላይ ኣብ ጸዓት ከቢድ ጸገማት ከም ዘጋጠሙ ይግለጽ ቁጠባ ኤውሮጳዊ ሕብረት ኣብዚ ዓመት እዚ ናብ ደረጃ ዝሕታለ ከይወርድ ከም ዘስግእ ኪላታት ናይቲ ዓውዲ ክገልጹ ጸኒሖም ኣለዉ ሩስያን ኡዝቤክስታንን ዞባዊ ጸጥታ ንምሓዝ ከም ዝተሓጋገዛ መራሕተን ብ26 ግንቦት ኣብ ኡዝቤክስታን ኣብ ዘካየደዎ ርክብ ገሊጸን ክልተን ሃገራት ስትራቴጂካዊ ሽርክነተን ብምድንፋዕ ግዳማዊ ተጻብኦታት ንምምካት ክሰርሓ ምዃነን ኣብቲ ርክብ ኣነጺረን ብዘይካዚ ቁጠባዊ ዝምድና ንምምዕባል ንግዳዊ ምልውዋጥ ክብከብላ ምዃነን ኣፍሊጠን ኣለዋ ብኻልእ መዳይ ኣብ መፋረቕ ናይ ዝወርሒ እዚ ኣብ ቻይና ዑደት ዝፈጸመ ፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ምስ ፕሬዚደንት ሺ ጂንፒንግ ቁጠባዊ ስምምዓት ከም ዝኸተመ ይዝከር ኣብ ክፍለ ሃገር ኒጀር ናይ ናይጄርያ ተርእዮታት ጭውያ በርጌስ ብኣሰካፊ ደረጃ ብምዝያዱ ጸጥታዊ ስጋት ከም ዝዓረገ ተገሊጹ እዚ ዝተሓበረ ዕጦ ጉጅለ ቦኮ ሓራም ብ26 ግንቦት ኣብቲ ከባቢ መጥቃዕቲ ብምፍጻም ልዕሊ 160 ሰባት ከም ዝጨወየ ድሕሪ ምቁልሕ እዩ በቲ መጥቃዕቲ ብውሕዱ 10 ሰባት ከም ተቐትሉ ዝጠቐሱ ሰመዝ ጸጥታ ናይጄርያ ጅሆታት ናጻ ንምውፃእ ወተሃደራውን ጸጥታውን ስርሒት ይካየድ ከም ዘሎ ሓቢሮም ኣብ ናይጄርያ ብሓፈሻ ሰሜናዊ ክፋል ድማ ብፍላይ ዕጡቕ ቦኮ ሓራም ዘካየዶ መጥቃዕትታት ከምኡውን መባድልቲ ንምሕታት ዝፍጸም ጭውያ ጸጥታዊ ብድሆታት ፈጢሩ ከም ዘሎ ይጥቀስ እቲ ተርእዮ ብዝፈጠሮ ጸጥታዊ ስጋት ሚልዮናት ነበርቲ ሰሜናዊ ናይጄርያ ኣደዳ ስደትን ምምዝባልን ከም ዝኾኑ ጸብጸባት የነጽሩ ኣብ ማእከላይ ሸነኽ ኣሜሪካ ብ26 ግንቦት ዝተኸስተ ዝናብ ዘሰነየ ብርቱዕ ህቦብላ ብዘውረዶ ዕንወት ብውሕዱ 18 ሰባት ከም ዝሞቱ ተገሊጹ በቲ ኣብ ክፍላት ሃገር ቴክሳስ ኣርካንሳስን ኦክላሆማን ዘጋጠመ ተፈጥሮኣዊ ሓደጋ ሓይሎ ካልኦት ከም ዝቆሰሉ ዝሓበሩ ሰመዝታ ሃገር ቁፅሪ ሙታት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም ዓሰርተታት ኣባይቲ ትካላት ቀንዲ መስመራት ጽርግያን ካልእ ትሕተ ቐርፅን ክዓኑ እንከሎ ናይ ልዕሊ 500,000 ዓማዊል ቀረብ ኤሌክትሪሲቲ ከም ተቋረፀ እውን ሓቢሮም ካብ ዝመጽእ ወርሒ ሰነ ጀሚሩ ካብ ኣትላንቲካዊ ውቅያኖስ ዝብገስ ህቦብላዊ ማዕበላት ብብዝሒ ኣብ ወሰናስን ኣሜሪካ ከም ዝበጽሕ ዝእምት ትንቢት ኩነታት ኣየር ከም ዘሎ ጸብጻባት ሜትሮሎጂ ይገልጹ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብ26 ግንቦት ኣብ ወሰናስን ባንግላዴሽ ዝበጽሐ ሬማል ዝተሰምየ ህቦብላዊ ማዕበል ልዕሊ 800,000 ነበርቲ ከም ዘመዛበለ ተሓቢሩ እቲ 120 ኪሎ ሜትር ኣብ ሰዓት ብዝሕንበብ ንፋስ ዝተደፍአ ማዕበል ኣብ ልዕሊ ኣባይትን ካልእ ትሕተ ቐርፅን ዕንወት ከስዕብ እንከሎ ምሱ ብዝተኣሳሰር ሓያሎ ሰባት ከም ዝቆሰሉ ተገሊጹ እቲ ህቦብላዊ ማዕበል ኣብዚ እዋን እዚ ኣብ ገማግም ዞባ ምዕራብ ቤንጋል ህንዲ ከም ዝበጽሐ ኣብ ዝግለጸሉ ዘሎ ዝተገብረ ቅድመ ምድለዋት ሳዕቤናት ናይቲ ተፈጥሮኣዊ ሓደጋ ኣብ ምንካይ መሪሕ ተራ ከም ተጻወተ ተሓቢሩ ኣብ ኣርጀንቲና ኣብ ዝሓለፈ 5 ዋርሕ ልዕሊ 500,000 መልከፍቲ ብመንከስቲ ጣንጡ ዝስዕብ ረስኒ ደንግ ማለት ዌልካም ከም ተመዝገበ ጸብጻባት ጥዕናታ ሃገራ ነጺሮም እዛ ሃዚ ምስ ናይ ተመሳሳሊ እዋን ናይ ዝሓለፈ ዓመት ክነጻጸር እንከሎ ብልዕሊ 3.5 ሚእታዊት ክብ ከም ዝበለ ተገሊጹ ኣብዚ እዋን እዚ ተርእዮ ናይቲ ዛጊት ኣስታት 350 ሰባት ዝቐዘፈ ሕማም ኣብ 19 ካብ 24 ዞባታት ሃገር ከም ተመዝገበ ዝጠቐሱ ሰመዝ ኣርጀንቲና ኣብ ትሕቲ ቁፅፅር ንምውዓሉ ስጉምቲ ከም ዝውሰድ ሓቢሮም ረስኒ ደንግ ዘስዕቦ ጥዕናዊ ስጋት እናዘየደ ይመጽእ ከም ዘሎ ዝጠቐሱ ጸብጻባት ሕብራት ሃገራት ናይዚ ቀንዲ ጠንቂ ክሊማዊ ነውፂ ምዃኑ የረዱ ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ንምፍጻም ኣርስታቱ መራሕቲ ሃገራትን መንግስታትን ብምኽንያት ጽምብል ናጽነት ዝሰድዎ ናይ ዮሃና መልእኽቲ ይቕጽል ኣሎ ካብ ወፃኢ ዝመፁ ዜጋታት ጽምብል መበል 33 ዓመት ናጽነት ምስ ኣባላት ሓይልታት ምክልኻል ኣብዒሎም
ጽምብል ናጽነት ኣብ ሃገራት ስካንዲኔቪያ ኦስትሪያ ሩስያን ቻይናን ብልዑል ማዕርግ ተባሂሉ ሰራዊት እስራኤል ኣብ ራፋሕ ብዘካየዶ ደብዳብ ኣስታት 4 በርጌስ ፍልስጤማውያን ተቐቲሎም ቻይና ደቡብ ኮርያን ጃፓንን ኣብ ምምዕባል ቁጠባውን ጸጥታውን ዝምድና ዘተኮረ ስምምዓት ከቲመን ኤውሮፓዊ ሕብረት ናይ ህላወ ስጋት ኣጋጢምዎ ከም ዘሎ ፕሬዚደንት ፈረንሳ ኣጠንቂቑ ዝኸበርኩም ተኸታተልቲ ንሎሚ ሶኒ 27 ግንቦት ሰዓት 9 ምሸት ዝተዳለወ ዜናዊ መሰናድኦ ተዛዚሙ ምስ ተረፉ መደባትና ሰላም